تونسہ شریف سے خبر شامل کر رہے ہیں۔ سلمانیہ بازار میں دو خواتین سونا چوری کرتے پکڑی گئیں۔ النور گولڈ سمتھ میں دو خواتین چوری کرتے رنگے ہاتھوں پکڑی گئیں۔ خواتین کا تعلق کریم والا کے علاقے سے ہے۔ نائب صدر انجمن تاجران حاجی گلشیر موقع پر پہنچ گئے۔ خواتین نے چوری کا اعتراف کر لیا۔ چند ماہ قبل بھی ہم نے یہیں سے سونا چوری کیا۔ خواتین کا اعتراف، عورتوں کے قریبی رشتہ دار دکاندار کی مداخلت، دکاندار کا پہلے والا چوری شدہ سونا واپس دلانے کی ضمانت اور خواتین کو معافی کے بعد چھوڑ دیا گیا۔ میرا نام محمد رمضان ہے۔ ساݙی دکان ہے سلیمانیہ بازار وچ، النور گولڈ سمتھ دکان دا ناں ہے۔ عورتاں ہن ݙو، کجھ عرصہ پہلے انہیں ساݙی دکان توں چوری کیتی ہئی۔ اڄ کجھ عرصہ بعد ولا آئن، انہیں کوں میں ڄاݨدا ہامی۔ انہیں جیڑھا ہے نا، میں انہیں کوں سامان ݙکھائے، انہیں جیڑھا ہے سامان چاتے ݙٹھے نے، انہیں آکھیا اساں نسے گھندے۔ میکوں ولا جیڑھا ڈبہ واپس کیتے نے، کجھ ساݙا سامان کوئنا۔ میں آکھیا ماسی ٻاہو، سامان میݙا کوئنی، گھٹ ہے۔ انہیں آکھیا اساں کوئنی چاتا۔ انہیں کوں میں جھلݨ لڳ ڳیاں، اٹھݨ لڳ ڳئن، انہیں کوں جھلیم۔ اوں توں بعد مارکیٹ آلیں کوں سݙیم، مارکیٹ آلے آ ڳئن، انہیں کوں جھلینے کرینے، انہیں میکوں سامان واپس کر ݙتے، جیڑھا چاتی کھڑن میݙا سونے دا۔ انہیں میکوں واپس کیتے، اساں انہیں کوں جھل ݙتے، تے ٻلہا گھدے سے دکان اچ۔ مارکیٹ آلے چار اٹھ کٹھے تھی ڳئن، ہک انہیں دا رشتہ دار ہئی اتھائیں۔ او جیڑھا کٹھے ہئی، اوں آکھیا آ ڳئے کوں سݙیے سے، اوں آکھیا انہیں کوں چھوڑ ݙیو، اساں آکھیا نسے چھوڑینے، او پیریں ہتھیں پوݨ لڳ ڳئے۔ ولا ساݙے ایں بازار دا گلشیر، حافظ گلشیر صدر ہئی، اونکوں جیڑھا ہے نا سݙیا ڳئے۔ اوندے اڳوں وی ہتھیں پیریں پوݨ لڳ ڳئن، تے انہیں آکھیا ساکوں چھوڑو۔ اساں آکھیا نہ، اساں نسے چھوڑینے۔ پچھیں جیڑھا ہے نا، انہیں کوں چھوڑݨ دے باوجود ایویں ڳالھیں تھیندیاں رہ ڳئن۔ اساں آکھیا قانونی کارروائی کرینے ہیں۔ انہیں آکھیا سامان واپس کر ݙتے، تے اساں ہتھ ٻدھے نے، پیراں تے پوݨ لڳ ڳئن۔ اساں آکھیا نسے چھوڑینے، تہاکوں اساں تہاݙے بارے کر کے رہ ویسوں۔ اڳوں ولا جیڑھا ہے نا، میݙی ریکویسٹ ہے سناریں بھراویں کوں، اینجھے لوکاں دا خیال کیتا کرو، خاص طور پر اے سامان ݙیہدی جا توں سامان کڈھ گھندن۔